قد دا باشا قرحاكيس ايا ماانتا حكومة دا سومالي لانيا قد دي باشا حبر چعلو اي دوانكو آمدا سو ساري كووريچيي شن غاري او كاميدا سيدي دي غاري چبهد دا بورتا غعان لباح اي غعان تاكو هايسي وحانا دمان بالسو غبقبي اي ارنتي چبهد دا بورتا غعان لباح مناسبة دن بابورتا لغولا كلاوريغا اي او كرد عدي مغالا دا بدر وناغ ايا وحا وغو هرين هالكاسي كهاللي قدوميها بيشا قرحاكيس سلطان أحمد عثمان عدى قدى إيكو حيقينكا سلطان علي فير حسين حلدبان فود أو كم إذا مدنياشا قلها وكيلا ضايا سومالي لان كيسا شكري چامعو أفكا قنع ستطا بيشا سيكو هاللي يي عقال مدح دقاميد إيوح قرد خلي أيقو دمان توسي ودا چراو شاقين أرهن تاسي چبهد دابورتو أيكا صور دما تايدين عودا لما يستيركا هشي إسكا دورشة دلقو قادا ينا لغا سوغيو بيشي حبر چعلو إهرا وصو ساري قو آمدا سيديد قادي باي هانو مدوو نغن مد مالين دوويد لسو قادي لعلي وسار دي سيبا قعن تلقا سارة شانا نغا ودنو مد سلدقي قودا أيال هاوا قدون سيني تليه تليه سلدقا أيان قدون سيني أفرنوا ودنا لبنا سيدا او قدومي كوحغان كي وضياشو شاقين اما قلب توريغي اما بري انها مدافيو خرقاني مكهال كان كعلين ايا وحي كون نقونا يا دمان تدوار هي برعو قريه برعي كون نقونا يا اما اللامي غي مريا نما تانو كسو بحناي مدح دا دولد دو حن لأي يان لي سكوك كتسو من الرقاسي يضو اللو احترام يضو اللو كرامين ايو قوادي ما ساري دوناي هدي اللامي غي مريا نسيحو رايو مريا way waxa ka soo shaqeeyay maranagu markaatiidigaay haday tan marayaan aqaladoodii bay tagayaan taas waa taa waxa kale oo doonaya inaan idin sheego ragga halkan taagan waxaan u soo balan qaadnay waxaan ku codsanay ragani tabashu lahaa waxa tabashadii aan ku nool maar heel qof adar reeyal waan idin duceynaynaa qof walba halkan ka dhigay halkii hore ku noqo ragga list been gelin doonaayo ciidamada qaran kamid waliba halku kaga jiray been ku culin doona لكن بشرط هدي وحي وكعبنا يهدو لغو قوشو قوشو يو بورتا لغو عايو بلاي كلا كوغمي ورقا الله يسكي لاليان دلي مرخاتك هذا قد ديگو دي ياشي عبر شعلوي انا وحن دوني افرين تي اي فرين انا صوبن ديگو انما داوانو مهد نقيا ايو قو چب هده هاو بور فولي او سمارو دوسي تلاب مار رقم دعياف كودي او انت هذا ليو دو دي سعو تاعي دارتي حدنا سيدي نو اقبلين ay runtii noola qaateen wixii aanu ula tagnay ee qiimaha badnayd waan uga mahadnaqayaa runtii inta dhiman waa intii muxuu ahaayey halkan ka sheegay xildhibaanku gawaadhida shan gaari oo ka mid ah gaari degmadii lahayd saldhiggeedii baanu dhignoon ka nimi waxaa la wareegay taliya saldhigga halkaas aanu ka nimi yaalla waa degmada go'da weyn afartii gaari kana sala sheegalkaasi yaalaan saddexda gaari ee maqan gaarigii wakaaladda biyaha ay lahayd waa la wareejiyay waxaana uu ku wareegay gacantii muxuu ahaayey wakaaladda labada gaari ee haray odayaashii iyo qayb ka mid ah guddida garxajis ayaa gacanta ku haya iyo dhalinyaradii oo si fiican u wada oonu ka wada soconaa way makana aanu ka wada hadlaynay waxaan noo sheegayno bishaara fiican in ay ayag iyo dhalinyaradii ba ay safkarteen oo si wanaagsan hawshooda ay u socoto waan dhamaanaysa sidaa kan looga sheegay jabhad sida meel loo galiya way fududahay u galaan meel laakiin sida looga soo saara aad iyo aad bay adkaataa waa ilaahay mahadii guddidi maanta guddidi garxadsis inay ku soo guuleysatay annaguna aanu la shaqaynaynay alxamdulilaah rabbi alcaalamiin iyaguna aad iyo aad baan ku mahadnaqayaa dhibaatooyinkii iyo talooyinkii waxaan u mahadnaqayaa xariir dhaka buura runtii taariikhi oo halkaa fadhiya soomaalilan way u caddahay buurta inamada fuulay dareemo shakhsiyaada oo iska daba tegayn inay ku fuuleen ee talo iyo go-aan garxajis aanay maalinna dhicin hawsha in lagu galay hawsha ka gaadhay ragga halkan fadhiya waxaan filayaa suldaan cadde gudaha suldaana siduu sheegay shan boqol oo xabadood wax ka badan waa lagu riday iyadoo leeyahy naga tag waa lagu riday waxaan ku soo kacaamay
يضو على هاسو احمد موغا غادشري غارتينا سوينا لوك تبدينا سوينا بريحان بوان دي دي وان هيرين سوينا هابرت على اين سوينا اللي قوى اي مايو مركا وحان رغم حدنا غي هورتين سوينا هي غارتا قاضي السيدي دوت كوكوك لنبت قلي يالي اي عانو ان بدن وضا هذا اللي ابتيا شي مدبان كسو علينا يا ابتيا كرهات سو حول كما هارين وحول كما هارين وانو سو دمهستيرني وخبا نوغو باقي ماها بورتي غان بها برساب كو برساب واتي كرتا ايمك اغاسمي تليا بوليس نو ولا بو واتي كرا وي بنانتا انكي ودلحيس تغيا نكي سو ايغيا بورتي غان لبا وي بنانتا اذا كان واحد نكو اوسين ابتيال سو عم باو شقيسيني شقدا انت كها دينا غيدي جلسان وأنا أقول لك أنا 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 أقول إن لو ريتي كود إذا سويدون كون معها لين عيسى أصدق أنا ويد بجلسة إن يس إن يفولين أرمي هي قلبة دي عن قصوى صارني أو كي وجهر هي كعن تعيكو هيان كلها أو كي لدو أنا نرتشين إنه سدوها إنه قصوى بحه ويجن جوده هي سادي على كديو أنا جو حنا جو هلايسان annagoo madaxweynaha iyo dawladdiisaba u mahadnaqayna inaannu wixii dhiman dhamayno waxa laala wixii dhiman ee ah tabanaysan ballan bay noo qaadeen madaxweynuhu goob la wada fadhiyo oo gudoomiyaha golaha guurtidu fadhido oo madaxweynaha ku xigeen ku fadhiyo oo uu fadhiyo gudoomiyaha maxkamadda sare oo aan ciidan u maqnayn ayuu ballan qaaday inaannu qodobada aanu soo saarnay siday tahay aanu qaadanayno وأنا أصور هذا الشيء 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 وأنا أصور هذا وأنا أصور هذا الشيء وأنا أصور هذا الشيء وأنا أصور هذا dadka khilaaf ku waa gala oo waa la isqabta waa dhici jiray oo marar horeba de waa doorashadu buuq weyn ugu kacin jirtay waxba ma leh tan oo tii ku waxba kama duwana marka ilaahay bay noogu mahadnaqayna inuu ina waafajiyo xalkeedii ugu dambeyna waxa lagu wareejiyay baabuurtaasi shanta ah maamulka gobolka maroodi jeex oo uu horkacayo gudoomiyaha gobolka maroodi jeex محمد عالي تيم برو ضد بضم باكنا حيا كل كين الناس انت كنا حيا سنة ويحسوا هذا اسمنا الله سو هذه ويحسوا هذا اسمنا الله اكو بحيو ان شاء الله خير بين رجينا وحبينا رحمن مايان ضد فهم قوس قلوب بينوني وحميل كل تجي منهم لبضن ملوضة يرري مكا على سياه ديو عالفوين عالفوين وحن توري لبضن نضد يبر بانجو بركاسنا كتوريو صدح تشمعوي اسك حكت العير قابو كوما انتكن ما انت الله سلام على تشمعوي اللي بعد بعد كتي كصدحد وين بحيو هلكن با لا قسن قانون بانو لهي اغاسمها غوده وسارد ريمها غودها محمد يوسف احمد بسم الله الرحمن الرحيم سرول وين كو وزارد خبه غودهان انغو هلكن بري صابكي قبل كبرو دجح يتري هي وغالك هولها وا هلكن كو سكونا كرا وكيلا وزير كوزارة الرمح قدها حمد كائن أحمد ودوسي تابر شوقنا دوسي تابركا تليه هدي بدرونا قلنا نلا شوقه وحنو كلا ورقنا قد دي باشا هكر حجز قاديد كي أف شنقاري أو أفرنا هلك شوقته بدنا دقمدي قود وين انتي تليه شوقه اللي قوة رجي إن شاء الله إلهي خير بينك رجينا دالي يرد بورتا لغا سودتي وسارة الرمح قدوه قالنا إيش هو صارت أولي بخصوصية الله دجال لك الدنيا ده أيه ترى أول يدي هل كود هل غدا فو يالله قبل ما ينو قادل
سلطانك هل كان كهرلي هذي بورته كي ما دي أنا ما برعها هذا ما هرجيسه وحيد نبضه يكون رقم يال عيد الله اللي ما يسو إلالية إلالية النظام كشروع ده رجي نابورت كيمي وحرا اللي ذيك دول غاتي وحرا اللي ذيك دول غاتي إلالية وأنا لقو قبر يا نكي لقو هلو ما أنت سه نيد لود دور راعي ما تشرو وح حسيد مظن إن صدح دي قاري كلنا أي جدي ده أضياش أي وح جرت كشيعان إن مامل كجبل كتقدر لقو وريشين دونه ما شاء الله سودو هذا لجان قاد شركة التلسوم محمل وحي كود ديارسي أديق إنترنت كأي فايبر أوبتيكا كاسو حواريه سوكا لقوء لهين وقوشي وإشا بليك تيدا انتو سوقوا لنايو هذا البقم هاجر اللي إيكو استعمال سوشيال ميديا كنا داوا ورركا عيارها إيو أونلين جيميسكا هدبا محمل سوق الشقوري قاقا حفيز قاقا إيو قوبتا هذا الشقو فضلا نقال السوحيدي نمبركا قابن 121